بجلیگر ملی سے بھی او قصہ کولا او دیر پر نقل کو چی دی ملیانو داغا کردار سر برابر دا دیتاک باطل پر یہودو بسی چل کو مفسرینو دیر خبری نقل کردی یہودو بدا مال سنگ خوڑو یوا دا جنت ٹکٹو نے بے تقسیم ہو یہودو او نصاراو دی مشارانو بسی چل کو ویمن سر دی جنت ٹکٹ تھی دا با دوم را مال لگے دوم را مال بکے دوم را بتا جنتی شو ٹکٹ دا نہیں جلازم یو کارڈ بے خرصو دا گا مطلب دا اتدہ کارو کتا جنتی شو دا زمان دا طرف نا دا گرنٹی دیتا تھا دا کار زمان پا دی امت کی امباس خلق کئی او خسپیر خبری بکو جی پول بے پوش کتا دا کارو یو کتا جنتی کتا دا کارو کتا جنتی بلکہ اگا پنجاب کی کم دربار دا جنت دروازہ چی دا داتا در بہشتی دروازہ داتا در بار کی ویچی با دی ورننو ہوتی لگتا چی جنت تا ورننو ہوتی اولیاء دور اللہ نو باغی ہوگا ہوگا جوڑی کم ورد چی کولائی آو یہ ورز میں ویڈیو کتا چی سنگ کولاو شو پولسان و تا ولال دیگر سم گن دا گولا ٹنکڑی دا کر آو چی داخل ورننوی زیدی دی دربار پا دی دروازہ بانی دن دا چی کسانی و تا ودرولی آگا دا ہر یونس پیڑ دا خلقی خوغر بولی واغوی دامی ویزد گرنی چی منگ دا دربار من جورانو بگزار وائی داوی دا جنت دروازه دی دا کشانکار با یعود و نصاراو دا خلقو مالون با خورو اوی تا جنتیشو تاو گتل بس تلاری جنتیشو دا مولیان دیش بکی دیر دی چی عوامو تا دا خبری اسانی اگا اسانی که خونو خود دب دا گکی دید پارا چی دی خلقو مالون با خوری او ذکر بجلیگر ملی سے بھی او قصہ کولا او دیر پر نقل کو چی دی ملیانو داغا کردار سر برابر دا دیتا کہ باطل پرست وی او ملا چرتا بیانو کو چی دا پولی سیرات چیرے دا توری نزیاد تیرہ دے او دے او اختن زیاد نرے دے او دے او دے او دے عوام و غریبانانو جلل چلکا او دے سخت و رزم انتپرتا تھا بے بین ختم کلو بسی او کسر پاسی دے لے مولانا سب طریقہ دے منتو ونخو چی بدی با او دو سنگا لکتا خبر ہے منس کی بریخ ہوتا اس نے خوئی رو جی پولی سیرات تے پولی سیرات بنے تیرے دو سی طریقہ ہو بھی کر چی منگا غکارو او دے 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 سانی قبول استخوال بدرش مجھے خوال اخو رزی بے خوب لگت پروگرام کیسے بنکی اچھے ورگلے دوی مولی شب دا گوڑی او کچھ او دا ماستا او دا چرگان او گوخ او دا عرصے او تے خود ناغو تی مولانا سے باقی طریقہ او سبر ہو رہی گوڑی او خور پتہ تعجید ہے دا گٹی خبری اگر گوڑی موڑی خوالی دا خوار سب یاو تا گوی مولانا سے بوی طریقہ وی دک کہلار دا اکب کار جیتانا نوکو دک تیلار دا با پولی سرات با دا مولیان دی چی خلکو تیلار آسانا کرده اگو ہم دا که دردر لگولی دا مولی سے مچر کھوڑاو لی دکنا او مالی خب با قائده مولاو توی بیغمش بیغمش یو قاری اگا منگرد روایت تی سندن کمزور ہے یو قاری لس کسان زن سر بوزی جنت تا نو یو بکی پلانی تشوی زبادی بوزم کن اوز دا پلانی اچا پلار براتون کی حالتا مولانا سب اتویلی دو ازلی جنت تا بوزم نو دیکھ ہوئی چی دا مولانا سب جنت تا تکم یقینی دے نو چی دا آگا یقینی دے نو زماغ ورسرا آگا یقینی دے اللہ یونگ بحال رحمو